سلام كميت وعلو خبرات تخطاتلتي فنوي اري تي في لومي سوني 31 طري فرق معلت فرعان تدالو زيناو مسناد وحيزنا لكم قريبنا لنا مكتالكم بخبر زعدم خالد محمد برهان بقند نقطات تخفلم تمالي بستقبر مرمراتات 10 شعات زيغاتات كورونا فيروس ملكافهم كرغاغصن كله سوسا حاويم تفانيوم اب كلتشعن 21 بدرجه هاجر لعل 3 مليون فلسطات تتخيلوا اب ممحدار كبابي قرصت كابتكال تعنا وصاي ناي زحرسا نفسو صرات متن ناب زيرو ريدو تشاينا روسيان ايرانن زكايدو لممد اب محاس زوباو صتا لعل تراكم زهلو حبيران امريكا مسمين كوريا قد توزت ختكايد صاوعد كم زقربت تغليصو برازيل بحدقات علقلقن مهمام مريتن بوحدو 18 سبات مويتهم زرزر زينا حبريتا كاب منيستر تعنا تمالي اب مرمري ماكلات زوباتات ماكلن دبوبن بستغبره ناي لابراتوري مرمراتات 10 شعات زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصوم نساتهم دما شوعته كاب مرمري ماكلات زوبا ماكل كوينوم ادراشوم اباشاول گجرت 4 سمراس تانتو اوتو فيلا جون كرنن كمون 10 كاب مرمري ماكلات زوبا دبوب مالت شدوشه كاب من دفرا خلته خبسن عفه حد دما كاب كوعاتيتن دباروانيوم زغمزيلن كله كورونا فيروس ترخيبهم اب هوسبيتالات تعقيبهم كنكن كبرلهم صنحو 30 كابزوبا دبوب 18 كابزوبا ماكل كلته دما كابزوبا غاشوار كاب تقلالا سوسا زيغاتات حاويهم كفانون كلو ود 65 عامت ابو كابزوبا دبوب بموت تفليوم بزي مسرت تقلالا قطر بكورونا فيروس تلخ زيغاتات كسعلومي 9525 بصيحلهم 9180 كابزياتهم حاوي مستفانو 98 بموت زتفليو كل 247 دما غنا اب هوسبيتالات تعقيبهم زركاويهم منيستر تعنا 3 طري كل 92 اب كلتشن 21 بدرجه هاجر استات 3.2 مليون فلسطات اغراب كم تتخله بعل سلطان اغرابن انسسا زغدامن ب 18 طري اب زكايدو گمگام غليصوم وكيل ارينا دانيال ولدون زدالو صبصاب فرتونا عندهم كتقربيا عبت بماكلاي بيت صحفتن ጨናፍር ዞባታትን زقربت صبصاب مدبات مقراب نمعوات عبتنا بنطف سراح زنبرا 30 مدبرات فلسي 4.2 مليون فلسطات كدالون كله اساس 3.2 مالت 76 ميتاويت كابو خمت تخله تغليصوم اتفلسطات اغراب 45 ميتاويت بولق قربتي 36 ميتاويت بكومات تكالاتن تمهارون اماي كوعتات 17 ميتاويت بوفر تمهارون لمعات زترف دما امنا امنت بوتاتات ابيات تمرتي كمون بسراويت اب استفلالي بوتاتات استتخلا مخانو اب تصبصب تطقيسوم بتغبارات دق سبن بحرياو طنقتاتن شفنا اغراب حجرنا بلعل نهرنا نقلقله ناب تحت 1 ميتاويت كم زورده زنصره تصبصب شفنا اغراب ناب 10 ميتاويت كبن مبالو ازمت 5 عامتات زتغبر مدبات تبغاغيسو درون اب زوباتات كم تلاكون تحبيروم نعقابن لمعاتن انسسا زغدامن بزملكت اب زقربه صبصاب دما املا هاجر 614500 هكتار حرم حزات كم زلو كابزي 106000 هكتار هاجراو حزات سيمناون دوباون بحري 44000 هاجراو حزاتي حرام مزقاش ستيت 400000 هكتار هاجراو حزات بوري ايرورين هواكلن كمون 64500 هكتار هاجراو حزات ديسدهلاك كبير مهانو تحبيروم امود داتا وانا اكيد سرح بعل سلطان اغرابن انسسا زغدامن كولونيل كنف هبتوم ابزسمعو قال املا هاجر زركوب حرم حزاتات حاليفهم يتحسسوا لزلو ابزوباتات زلونا يمقطصار بقعت زياده خيل تلابيوم اب ممحدار كبابي قرصت نوزو بحالحل كابت كالتعنا وصاي ناي زحرسا نفسو صرات متن اب 2021 ناب زيرو هم زورده تغليصوم حلاف مدبر تعنا قرصت نرس هاشم محمد نيرينا بزها وحبريتا تبصح زلو درجه وصيت نابرخ زمصن احد حبرته سبحه فشا ناي نفسو صرات دما بفلاي مخانو بمحبار اديتات كاب قداماي ورحت انسانات حيزن ناب حكمنا خملالسا ازخاخيروم
መደባት ክታበት አዴታትን ህፃናትን ውን አድማዕ መዃኑ ዝገለጸ ነርስ ሃሽም ከም ዘማእከለ መደባት ከባቢያዊ ንጽህና ብምርግጋጽ ተመሓላለፍቲ ሕማማት ንምክልኻል ብዝተኻየደ ጻዕሪ ውን ሸፈንኡ 99% በፂሑ ከም ዘሎ ብምጥቃስ ተጨቢጡ ዘሎ መኽሰባት ብምዕቃብ ደግሲ ንምግታእ ጥቡቕ ክትትል ክግበር ምዃኑ አረዲዩ ነበርቲን ኤሪና ብዝሃቦ ሪኢቶ ምስ ምጅማር አገልግሎት መደበር ጥዕና ቀርጸት አቀዲሞም ናብ ምምሕዳር ከባቢ መለብሶ ዝገብርዎ ዝነበሩ ናይ 20 ኪሎ ሜትር ጉዕዞ ተሪፉ ብቀረባን ብዘይሃልክን መሰረታዊ አገልግሎት ጥዕና ይረኽቡ ከም ዘለዎ ብምግላጽ ሕፅረታት መደበር ፍታሕ ክርከበሉ ሓቲቶም መሰረታዊ ትሕተ ቅርጽን ክፍልታትን ዘለዋ መደበር ጥዕና ቀርጸት ነበርቲ ዓድታት ሸላሻይ ጉስጣ ሕምብር ወለት ዕቤድ ኣብ ቀዳድ ረይምን ኣብ ቀዳድ ሓጪርን ከምኡን ነበርቲ ከባቢታት ሸጋሊ ንኡዞባ ኣስማጥ ማይ ምልሕ ንኡዞባ ሃበሮን ኣያጉን እንረኩበትን ንኡዞባ ሓልሓልን ኣገልግሎት ትህብ መኮነን ሓበሬታን ጎስጓስን ሚኒስትሪ ምክልኻል ብ29 ጥሪ ኣብ ዘካየዶ ሓለቓ ጠቕላላ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ዝተረኽቦ ስነ ስርዓት ን21 ብሉጻት ስፖርታውያን ኣሰልጠንትን ተሓጋገዝትን ክለብ ደንደን ኣተባቢዖም ሓላፊ መኮነን ሓበሬታን ጎስጓስን ሚኒስትሪ ምክልኻል ኮሎኔል ሰሎሞን ሲዩም ኣብ ዘስምዑ ቃል ንኣትሌታት ብምትብባዕ ደረጃን ዝናን ክለብ ስፖርት ደንደን ኣብ ዞባውን ኣህጉራውን መድረኻት ክብ ንምባል ብዕቱብ ከም ስራሕ ጠቂሱ ነዚ ምስማር ብወገን ሓይልታት ምክልኻል ኤርትራ ንዘሎ ድልውነት ኣረጋጊጹ ክለብ ስፖርት ደንደን ብክልቲኡ ጾታታት ኣብ ዓውድታት ኩዕሶ እግሪ ኣትሌቲክስን ቅድድም ብሽክለታን ከም እትነጥፍ ዝሓበረ ሓላፊ ውድድራት ስፖርት ሓይልታት ምክልኻል ኤርትራ አቶ ኢሳያስ ኪዳነ ተሸለምቲ ከከም ደረጃኦምን ዘመዝግቦ ዓወትን መተባብዒ ገንዘብ ከም ዝተዋህቡ ሓቢሮም ኣብ መወዳእታ ክለብ ደንደን ኣብ 2021 ዝተሸለመቶ 6 ዋናጩ ንጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ተረኪቡ ዝኸበርኩም ተዓዘብትና ዝስዕብ ኣህጉራዊ ዜናታት እዩ ምክትታልኩም ክትቀጽሉ ደጊምና ብኽብሪ ንዕድም ቻይና ሩስያን ኢራንን ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ህንዳዊ ውቅያኖስ ዘካየደኦ ልምምድ ሓይል ባሕሪ ኣብ ምውሓዝ ዞባዊ ጸጥታ ልዑል ተራ ከም ዝህልዎ ገሊጸን እቲ ሓበራዊ ልምምድ ጸጥታ በቲ ማያዊ ኣካል ዝካየድ ንግዳዊ ንጥፈታት ንምውሓስ ብሓፈሻ ቅርሰና ባሕሪ ድማ ብፍላይ ንምግታእ ኣገዳሲ ኣበርክቶ ከም ዝህልዎ እየን ተን ሃገራት ኣፍሊጠን እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ልምምድ ናብ ሃገራት ምዕራብ ዘመሓላልፎ መልእኽቲ ክህልዎ ከም ዝኽእል እውን ወተሃደራውያን ተንተንቲ ይጠቕሱ ቻይና ሩስያን ኢራንን ሎሚን ሳልሳይ ተኸታታሊ ዓመት ተመሳሳሊ ልምምድ ከም ዘካየዳ ዝጠቐሱ ጸብጻባት እቲ ወተሃደራዊ ንጥፈታት ንስሉሳዊ ወተሃደራዊ ዝምድናን ዘነጽር ምዃኑ የረድኡ ሰሜን ኮርያ ድሕሪ 2017 ዝሓየለን ዝነውሐ ርሕቀት ዝውንጨፍን ሚሳይል ከም ዝፈተነት ሓቢራ እዚ ናይ ማእከላይ ርሕቀት ሚሳይል 2000 ኪሎ ሜትር ንላዕሊ ድሕሪ ምውንጫፍ ኣብ ማያት ጃፓን ከም ዝወደቀ እዩ ዝግለጽ ዘሎ ኣሜሪካ ጃፓንን ደቡብ ኮርያን ነዝትማሊ 30 ጥሪ ዝተኻየደ ፈተነ ሚሳይል ኮኒነን ኣለዋ ሰሜን ኮርያ ኣብ ዝወርሒ ዝጥራይ 2 ልዕሊ ፍጥነት ድምፂ ዝውንጨፍ ዝርከቦ ብጠቕላላ 7 ፈተነታት ሚሳይል ከም ዘካየደት ጸብጻባት የረድኡ ወተሃደራዊ ዓቕማ ከተደንፍዕ ዝዓግታ ከምዘየለ እትሕብር ሰሜን ኮርያ ኣብ ቀረባ መጻኢ ዶብ ሰገር ሚሳይል ክትፍትን ከም እትኽእል እውን ከተጠንቅቕ ጸኒሓላ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰሜን ኮርያ ናይ ማእከላይ ርሕቀት ሚሳይል ድሕሪ ምፍታና ኣሜሪካ ምስቲ ሃገር ቀጥታዊ ዘተ ከተካይድ ጻውዒት ከም ዘቕረበት ይግለጽ ኣሎ ይኹን እምበር ዶብ ሰገር ሚሳይል ክትፍትን መዲባ ከም ዘላ ትገልጽ ሰሜን ኮርያ ንጻውዒት ኣሜሪካ ዛጊት ወግዓዊ ምላሽ ኣይሃበትሉን ዘላ ኣሜሪካ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኣብ ልዕሊ ሰሜን ኮርያ ሓድሽ እገዳ ድሕሪ ምጽዳቓ እታ ሃገር ነቲ ፈተነታት ብዝለዓለ መልክዑ ከም እትቕጽሎ ምሕባራ ይዝከር ሰሜን ኮርያ ኣብዚ ዓመት እዚ ተካይዶ ዘላ ፈተነታት ንኣሜሪካን ኣብ ኤስያ ዝርከባ መሻርክታን ሻቁሎት ፈጢሩ ከም ዘሎ ይዝግለጽ ኣብ 2018 ኣብ መንጎ ኣሜሪካን ሰሜን ኮርያን ዝተበገሰ ዲፕሎማስያዊ ዝርርብ ንዊሕ ከይሰጎመ ከም ዝተቆጽየ ይዝከር እቲ ዲፕሎማስያዊ ተበግሶ ብሰንኪ ኣሜሪካ ከም ዝተኸልፈያ ሰሜን ኮርያ ክትወቅስ ጸኒሓ ዘላ ኣብ ክፍለ ሃገር ሳኦ ፓውሎ ብራዚል ብርቱዕ ዝናብ ዘስዓቡ ሓደጋታት ዕለቕልቕን ምህማም መሬትን ብውሕዱ 18 ሰባት ከም ዝሞቱ ማዕከናት ዜና ንሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ሃገር ብምጥቃስ ኣቃሊሐን
بسنكتي تفتراوي حدقات شعت السبات كم زغسلو زحبر تمسب مزي كالوت بركت زوالو دهيم تفيو بمهلاو قطري موتات كزايد كم زخل أميتهم بتحدقا أب تحت غرسي كبير عنوات كم زوردة أشعات سدرابيتات كم مستمزاولون تفليتهم كورح مسكرم نايز حلف عامت أب سمينا ومبرع برازيل كوكع زنحة زناب زسعة وحدقات علغلغ سواون نواتاون كساراتات كورد مصنحوت سبسابات يردوم أب سميناوي مبرع سوريا مونغو عتقات داعشن حالتات كردستانن بزغتصل زلو عتقاوي ግጭት لعلي 3500 أبالات داعش كمستمارخو صبصابات حبيروم بت ግጭት ካብ ክልቲኦም ወገናት ኣስታት 300 ከምስተقاتلو ዝተقاسቶم صبصابات እቲ ግጭት ገና ብሰፍሐ መልክዑ ይቅጽል ብምህላው ክሳራታት ክብል ከም ዝኽእል ኣሚቶም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብሰንክቲ ኻልኣይ ሰሙኑ ኣውፂሩ ዘሎ ግጭት ኣስታት 50,000 ነበርቲ ናይቲ ከባቢ ከም ዝተመዛበሉ ሰብ መዚ ሶርያ ፍሊጦም إذا حدش قتشت هابت خبابي تفتيرون الزنحت تاوي زي مرقا مليسو خمزة قاددو ناي قربات عزبتي تغصم أب سوريا خاب كل تشان 10 حدد مستغست قداما ومتت تاو زسعوات تاون وتهدراون قلولاو لعلي 350 شح سبات قتلون كلو مليونات قداي سدتن من مزبالن كوينو مالو بريزيدنت إسرائيل إسحاق هيرزوغ تمالي 3 ጥሪ ኣብ ሕብራት ኢማራት ዓረብ ናይ ፈለማ ናይ ስራሕ ምብጻሕ ብምፍጻም ኣብ ምዕባል ክልተ ኣዊ ዝምድናታት ከምኡን ዞባዊ ጉዳያት ከም ዝተዘራረበ ተገሊጾም ምብጻሕ ፕሬዚደንት ሄርዞግ ኣብ ኢማራት መቐጸልታ ናይቲ እስራኤል ምስ ሃገራት ወሽመጥ ዝጸንሐ ዝምድና ንምምሕያሽ ዝጀመረቶ ስጉምቲ ምዃኑ ይጥቀስ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ናፍታሊ ቤኔት ኣብ መወዳእታ 2021 ኣብ ሕብራት ኢማራት ዓረብ ተመሳሳሊ ምብጻሕ ፈጺሙ ምንባሩ ይዝከር نسعت استدلوا زينا ومسنا الغران مززام أرسات زينا كزخاخركم تمال بستقبر مرمراتات 10 شوعات زيغاتات بكورونا فيروس ملكافهم كرقاقت انكالو سوساد ما تفانيوم أب كلتشان عسران حدن بدرجة هاجر لعل 3 مليون فلسطات تتغيلو أب ممحدار كبابي قرصت كابتكال تعنا وصاينا يزحرسا نفسه صورات متن ناب زيرو وريدو چاینا روسیان ایرانن زکاد ولممد اب محاسبه او ጸጥታ ልዑል ተራክም ዝህልዎ ሓቢራን ኣሜሪካ ምስ ሰሜን ኮርያ ቀጥታዊ ዘተ ከተካይድ ጻውዒት ከም ዘቕረበት ተገሊጹ ኣብ ብራዚል ሓደጋታት ዕለቕልቕን ምህማም መሬትን ብውሕዱ 18 ሰባት ሞይቶም ንሕጂ ዝተዳለወ ዜና በዝተፈጺሙ ሓንዋሉ